أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. انشاءاللہ آج ہم مدنی قاعدے کی تختی نمبر 12 کی باقی سبق کی مشق کریں گے. تو آئیے سبق کے آغاز کرتے ہیں. نون واو پیش نو، ہا دو زبر ہن، نوہن، ہا زبر ہا، دال یا زبر دئی، ہا دئی، نون الف زبر نا، ہدینا، نوہن ہدینا، پا زبر پا، صاد با زبر سب، پسب، را دو پیش رن، پسب رن، جیم زبر جا، میم یا زیر می، جمی، لام دو پیش لن، جمیلن، پسبرن، جمیلن، خالام زبر خل، قاف دو زیر قن، خلقن، جیم زبر جا، دال یا زیر دی، جدی، دال دو زیر دن، جدیدن، خلقن جدیدن، نوحن ہدینا، فصبر جمیل، خلق جدید، جیم پیش جو، را پیش رو، جورو، پا دو زیر پن، جوروپن، ہا الف زبر ہا، را دو زیر رن، ہارن، جوروپن، ہارن، کاف حمزہ زبر کا، سین دو زبر سن، کا سن، دال زیر دی، ہا الف زبر ہا، دیہا، قاف دو زبر قن، دیہاقن، کا سن دیہاقن، باخا زبر بخ، سین دو زیر سن، بخ سن، دال زبر دا، را الف زبر را، دارا، ہا زیر ہی، میم زبر ما، دراہیما، بخسن دراہیما، جرپن ہارن، کأسن دہاقن، بخسن دراہیما، سین زبر سا، میم یا زیر می، سمی، عین دو پیش ان، سمیعن، عین زبر عا، لام یا زیر لی، عالی، میم دو پیش من، علیمن، سمیعن، علیمن، سین زیر سی، را الف زبر را، سرا، عین دو زبر عن، سراعن، زال کڑا زبر زا، لام زیر لی، زالی، کاف زبر کا، زالکا، سراعن زالکا، یا زبر یا، تا یا زیر تی، یتی، میم دو زبر من، یتیمن، زال الف زبر زا، یتیمن زا، میم قاف زبر مق، را زبر را، مقرا، با زبر با، مقربا، تا دو زیر تن، مقربتن، یتیمن زمقربتن، سمیع علیم، سراعا، ذالکا، یتیمن ذا مقربتن، ہا پیش خو، لام پیش لو، خولو، قاف دو زیر قن، خولقن، عین زبر ع، زوا یا زیر زوی، عزوی، میم دو زیر من، عزویمن، خولقن عزویمن، سوا زبر سوا، عین یا زیر عی، سواعی، دال دو زبر دون، دال دو زبر دن، سواعیدن، زا زبر زا، لام زبر لا، زلا، قاف دو زبر قن، زلاقن، سواعیدن، زلاقن، یا واو زبر یو، میم زبر ما، یوما، حمزہ زیر ای، یوما ای، زال دو زیر زین، یوما ایزن، زارا پیش زر، قاف دو زبر قن، زرقن، یوما ایزن زرقن، خلقن عزویمن، سعیدن، زرقن، یومئذ زرقا،
قاف را زبر قر دواد دو زبر دون قردون ہا زبر ہا سین زبر سا حسا نون دو زبر نن حسنن قردون حسنن قاف و زبر قو لام دو زبر لن قولن سین زبر سا دال یا زیر دی سدی دال دو زبر دن سدیدن قولن سدیدن با زیر بی قاف لام زبر قل بقلب با دو زیر بن بقلبن سین زبر سا لام یا زیر لی سلی میم دو زیر من سلیمن بقلب سلیم قردون حسنا قولا سدیدا بقلب سلیم میم پیش مو لام کڑا زبر لا مولا قاف دو زرقن مولاقن ہا زیر ہی سین الف زبر سا حیسا با زیر بی حسابی یا ہا زبر یہ حسابیہ مولاقن حسابیہ با الف زبر با سین دو زیر با امزہ زبر با سین دو زیر سین با سین با امزہ زبر با سین دو زیر سین با سین شین زبر شا دال یا زیر دی شدی دال دو زیر دین شدیدین بأسن شدیدین عین زبر ع زل الف زبر زا عزا با دو پیش بن عذابن شین زبر شا دال یا زیر دی شدی دال دو پیش دن شدیدن عذابن شدیدن ملاقن حسابیہ باس شدید عذاب شدید